اوكي. نبداو l'exercice 1. عندنا الفونكسيون افين، عطيك الفورم نتاعها f de x est égal à x plus b. هذه الفورم. مدام ليكرون هاربة. الكرون مش ظاهرة. هاي مدام. لا عادي. لا صافي. راهو هنا l'exercice راه. اوكي. واضحة مدام. B. Donc, fonction affine s'écrit sous cette forme ax plus b. Ok. Donc, l'A, شنو اسمه؟ شكون اللي يعرف؟ الA coefficient directeur كيف الفونكسيون لينيير. Coefficient directeur. Directeur معناتها constante réelle positif ou négatif. اوكي نجم تجي positif ولا négatif quotient بالغاسين اللي كاين، المهم constante réelle. اوكي donc A ordonnée à l'origine. اوكي constante زاد هي ordonnée à l'origine. اوكي الx antécédent. x antécédent. x antécédent. والf de x هي l'image de l'antécédent. l'image. باهي دقيقة نشوف صحابكم ثم. باهي خلينا ندخل صحابكم. اوكي باهي قلنا لهنا image de x. اوكي اللي هي l'antécédent. اوكي باهي باش نعطيكم انا idée générale على الفونكسيون affine. fonction affine s'écrit sous cette forme pour déterminer le coefficient directeur. عنده الريجل بتاعو اللي هي عندنا 2 points a de coordonnées x a y a. اوكي هذا نعملك un petit rappel. و b de coordonnées x b y b. اوكي دونك الA الريجل متاعها هي شو دلتا y sur دلتا x. دلتا راهي هي الديفيرونس. اوكي حاولوا معناتها تستنسوا بيه الترم هذا، تستعملوه برشا في الفيزيك. دلتا différence entre deux choses. اوكي اللي هي yb moins ya sur xb moins xa. اوكي فهمنا؟ سي بون ولا لا؟ c'est bon. اوكي اوكي البي من بعد تطلعوها عادي كيما في الفونكسيون لينيير. اوكي توا نجيو للريبريزونطاسيون غرافيك d'une fonction affine. représentation بتاعها elle est sous cette forme. c'est une droite qui ne passe pas par l'origine. droite ما تتعداش من l'origine. نجم تكون هك، نجم تكون هك، نجم تكون هك، المهم ما تتعداش من l'origine. اوكي اوكي donc fonction affine c'est une fonction dont la représentation ne passe pas par l'origine. تتعدى من l'origine كاين fonction linéaire. اوكي باهي هنشوف. اوكي دونك نبداو في الاكزرسيس نتاعنا. عطيتكم لهنا بتي رابيل. دونك الاف دو اكس نتاعنا ماهوش عطيها لنا، جوست عطينا كونديسيون اف دو 2 ايتيغال 1 و اف دو 0 ايتيغال 3. شنو نقصدو بها اف دو 2 ايتيغال 1؟ يعني الفونكسيون دو 2 ايجال 1. لا شنو لا x b égale à 1. يعني non.
اعطيني حاجة L'image simple. de شنو 2 égale à 1. صحي très يعني bien. مد donc لهنا عندنا f de 2 est égal à 1 et f de 0 est égal à 3. ok معناتها l'image de 2 est égal à 1. معناتها هذه الدو تمثل الاكس représente الاكس. اكس اللي هي شكوني l'antécédent هنا اكس. ok donc l'image de x est égale à 1 هي 1. l'image de x est égale 2 هي 1. donc الفونكسيون بتاعنا f de x est égal à x plus b. b. دونك الأ قلنا الريجل متاعها اللي هي دلتا y sur دلتا x. دونك هي الدلتا اللي هي الديفيرونس entre deux choses, deux nombres. اوكي دونك y. دونك نجيو نخرجوا أول حاجة لي بوان. لي بوان اللي هما من هنا باش تعطينا ا الاكس. قداه الاكس 2 ليماج نتاعها 1. لا ليماج نتاعها لهنا ديما شو اي بوان. ها باش نكتب اي بوان الكوردوني نتاعها اكس و اف دو اكس. اف دو اكس اللي هي ليماج دو اكس. اوكي دونك لهنا ليماج دو 2 هي 1 وعندنا ان اوتر بوان نسميوه باغ اكزومبل بي. الاكس هي 0 ليماج نتاعها 3. اوكي دونك توا سي لي كونديسيون كلها عندنا باش نطلعوا الأ. دونك on remplace. donc لهنا قلنا y b moins y a sur xb moins xb. اوكي est égal y b اللي هي هذه الاx وهذه الاي. donc نبداو بالاي 3 moins 2 moins 1 sur l'xb اللي هي 0 moins 2 est égal à quoi 3 moins 1 2 2 sur moins 2 est égal à moins 1. alors الأ لقينا أول كوفيسيون. الكوفيسيون بتاعنا لقيناه اللي هو moins 1. donc l'étape 2, on remplace A dans l'expression de f de x. باهي خلينا ندخل صحابكم. باهي donc f de x الأ لقيناها moins 1 donc باش تولي moins x plus b. تو on va chercher b. اوكي ناخذوا اي بوان نحبوها يا اما الأ والا البي. اوكي شوا كيما تحب. donc par exemple on prend A de coordonnées 2 1. اوكي donc هذه الاكس وهذه الاف دو اكس ليماج نتاعها. donc الاف دو اكس الاكس نتاعنا شويه 2. اوكي donc est égal à moins 2 plus b. ok c'est bon لحد الآن. لا ما نعملوش est égal à 1. l'étape الثانية f de 2 l'image de 2 c'est quoi 1. هاي ok donc هذه l'image نتاعها 1 est égal à moins 2 plus b. ولات عندنا équation. اوكي l'inconnu فيها هي البي. دونك في الكا هذه b est égal à 1 moins 2 نهزوها بحذا ال1 تولي plus 2. دونك البي est égal à 3. اوكي والا لا ولا قاعده نزرب سي بون ولا لا. مادام علاش عملنا موان 2 مش 2 لهنا خاطر عندك لهنا موان زيكس. اوكي اوكي وي وي معليش نرجعوا على البي. نحن عندنا ديجا اف دي 0 نعرفوا على اف دي 0 ايكال بي.
f de 0 est égal à b. شو البي راهو باش تطلعها من لي دو بوان اللي عطيهم لك، تختار اي بوان اللي تحبها وتعوض الاكس. فهمتني ولا لا؟ هي ما عندنا قاعدة تقول الاف زيرو ايجال بي خاطر اوغوني الوريجين. مش ديما. هاي مادام لهنا فما طفلة قالت لي تقبلني. مش موجودة، مش موجودة. قلها زيد، قلها زيد، قلها مش موجودة. دونك البي شو هاي لهنا على انت قلت اف دو زيرو est égal à b. هاي لهنا f de 0 est égal 3، لهنا f de 2 est égal à 1. ماهيش قاعدة. البي باش تلقاها تاخو واحدة من لي كونديسيون، من لي بوان اللي عطاهم لك، تاخو واحدة من لي بوان اللي عطاهم لك وتعوض في الاكسبرسيون بعد ما لقيت الأ. اوكي، نحيها من مخك f de 0 est égal à b. اوكي اوكي باهي. دونك توا سي لقينا الفونكسيون بتاعنا. سي بون الناس كلها فاهمينها؟ وي او نو؟ وي مدام. باهي باهي، خلينا ندخل صحابكم. اوكي دونك لهنا هاجر سي بون. هاجر اوكي باهي. دونك لهنا لقينا الأ والبي. دونك اف دو اكس est égal à موان اكس اللي هي الأ لقيناها موان 1 بلس البي اللي هي لقيناها 3. دونك الفونكسيون بتاعنا سايي لقيناه. ثم شكون ماهوش فاهم والا لا؟ سي بون مادام ساكتين فاهمين؟ اوكي اوكي. دونك هذيا كيستيون 1. Première question. Donc deuxièmement نرجع l'énoncé. Deuxièmement قال لك trouver l'antécédent de 4. OK, trouver l'antécédent de 4. Donc لهنا deuxièmement antécédent de 4. l'antécédent شكون l'antécédent؟ شكون اللي نقصدو بيه antécédent؟ شكون؟ x. دونك لهنا حاجتنا باش نلوجو على الاكس. دونك هذه شفت الكاتر هذه هاك f de x est égal à 4. صحيت هي l'image. ok. donc f de x est égal à 4. l'image de x هي 4. donc توا ولات عندنا équation du premier degré. ok. donc عندنا الفونكسيون بتاعنا لقيناها moins x plus 3 on remplace moins x plus 3 est égal à 4. ها هاو الx قلنا هو l'antécédent. donc c'est bon. ها هاو donc moins x est égal à 4 plus 3 نهزوها للشيرة الأخرى تولي moins 3. donc moins x est égal à هي نفس اف دي زيرو هكا ولا f اف دو زيرو. f de 0 ouais, est égal 3. l'image de 0 هي 3. ok. ben donc لهنا moins x est égal à 1. donc x est égal à moins 1. donc l'antécédent de 4 هي moins 1. دونك نتوما كان تعوضوا الاكس بالموان 1 لهنا في الاكسبرسيون لهنا تلقاوها 4. دونك ليماج دو موان 1 هي 4. اوكي اوكي. نمشيو لكيستيون 3. توا soit delta g la représentation graphique du g de x عطانا à notre fonction dont delta g passe par les points a de coordonnées de 1 اللي هي نفس le point اللي خدمنا بها في الفونكسيون f de x
والB عطانا point أخرى de coordonnées 0 moins 2. ok. Question déterminer G de X. Donc نفس principe نفس الخدمة باش نعملوها. ok. donc لهنا question 3. donc عطينا ال A de coordonnées 2 1 et B de coordonnées 0 moins 2. mais خلينا نشوف اصحابكم. اوكي دونك لهنا قلنا على G de X. G de X, مادام fonction affine, donc s'écrit sous la forme AX plus B. donc الA باش نخرجوها كالعادة différence des Y sur différence des X. donc YB moins YA sur XB moins XA est égal YB est égal à quoi? moins 2. تردوا بالكم X ومن بعد Y. donc لهنا moins 2 moins YA هي 1 sur XB هي 0 moins XA هي 2. donc في الكا هذه moins 2 moins 1 باش تعطينا moins 3 sur moins 2. donc moins ou moins plus 3 demi. ok très bien. alors dans cette cas الA لقيناها est égal à 3 demi. توا بقى inconnu واحد اللي هو الB. donc on remplace الA في l'expression تاعنا نتاع G de X est égal الA هي 3 demi X plus B. تاخو لي بوان اللي تحبها توا باش تلقى الإكس باش تلقى البي. تاخو اللي تحب يا اما الA يا اما البي. دونك في الاكزومبل الاولاني خدينا الA برا ناخدو البي. دونك A B de coordonnées 0 moins 2. دونك لهنا X وهذه G de X. اوكي هاكا قاعده نعاود لكم باش كان نزعتوا هاكا تلقاوها قدامكم. دونك لهنا جي الاكس باش نبدلوها بالزيرو. دونك جي دو زيرو est égal à 3 demi. ردوا بالكم ما تبدلوهاش بالموان 2 راهو برشا يغلطوا. شفت اللي تكتبوا لنا ها باش نكتبوا لكم بكولور اخر. لهنا زيرو لهنا زيرو راهو برشا راهم يغلطوا يجي يكتب لهنا زيرو ولهنا يكتب موان 2. اللي تكتبوا في البارونتيز تكتبوا لداخل. اوكي تردوا بالكم. دونك بلوس بلوس شقلت علاش تكون البي تكون نيجاتيف؟ هذاك علاش عطينا بي. لا ديما هي هكاك لهنا الفونكسيون بتاعك سكري سو سيت فورم ا اكس بلس بي. البي تنجم تكون بوزيتيف نيجاتيف اللي كان. اوكي دونك تري بيان. دونك جي دو زيرو ليماج دو زيرو هي موان 2. موان 2 est égal à لهنا 3 demi fois 0 0. donc B لقيناها est égal à moins 2. alors B est égal à moins 2. ça y est لقينا الفونكسيون بتاعنا G de X est égal à 3 demi X moins 2. هذه l'expression de G de X. اوكي سهله مش صعيب. اوكي ثم شكون مش فاهم. سي بون ولا لا؟ كان مش فاهمين قولولي ولا كان نزرب قولولي. باهي والاخرين الساكتين موجودين ولا مش موجودين ضايعين؟ سي بون ولا لا؟ وي مدام سي بون. اوكي باهي
باهي نرجعو. دونك نرجعو لينونسي متاعنا. دونك توا بيتي بي tracer delta f et delta g. Delta f هي la représentation graphique de la fonction f و g représentation متاعها هي delta. Droite delta سمينا delta f delta g. Donc dans un même repère. Donc نجيو للريبير متاعنا. باهي خلينا نشوف صحابكم سي بون. باهي دونك اول حاجه قبل ما نعملو تراساج دونك نجيو نكتبو لي فونكسيون متاعنا. كيستيون بي ذكروني بالفونكسيون اف دو اكس قديه و جي دو اكس قديه. moins x plus 3 fx. moins x plus 3. B. Ou le g de x. 3 demi x moins 2. 3 demi x moins 2. Donc, أول حاجة قبل ما نعملو الريبريزونتاسيون لازمنا تابلو دي فالور. حطوها في مخكم. باش تعملو ريبريزونتاسيون تاع أي كورب ولا أي دروات راهو لازمك تابلو دي فالور. التابلو شنو اللي فيه عندكم؟ لهنا الاكس لهنا الايكغيك. الاكس تاخو اللي تحب الاعداد اللي تحب. دونك للاعداد اللي ناخوهم ديما انا موان 2 موان 1 0 1 2. اوكي من الاحسن ما تاخذوش 2 بوان ميساج خذوا 3 4 بوان. اوكي باش تضمن اللي الدروات نتاعك باش تجيك صحيح. اوكي نفس الحكايه لهنا باش ناخذوا نفس لي فالور. دونك نرجعو. دونك قلنا لهنا كيف اكس ايكغيك نورمال تاخذوا نفس لي فالور نتاع لي زيكس خاطر ليماج باش تتبدل. اوكي نعاود نورمال تاخذوا نفس لي زيكس. اوكي مدام انا خدمت باللي وي الاولانيين دوكا اف 2 ايكال 1 عادي. اي نورمال. اوكي حتى لهنا باش تجينا لهنا بطبيعتها. دونك نختاروا به كل وحده الكولور نتاعها. به تو نجيو اف دو موان 2. دونك عندنا الفونكسيون نتاعنا الاكس باش نبدلوها بالموان 2 موان بشوي عندنا موان الاكس موان 2 بلس 3 est égal à 2 plus 3 est égal à 5. اوكي لهنا نجيو نكتبو 5. تو اف دو موان 1 كيف شفتوا هذا تكتبوه في البغيون ما تحطلو في الورقه نظيفه تحط كان تابلو معمر كهو. اما هذا كيفاش لقيت لي زيماج من غير ما تكتبها. دونك اف دو موان 1 عندنا لهنا موان ب عندنا موان 1 بلس 3 باش تجينا لهنا 1 بلس 3 باش تجينا 4. تجي تكتب لنا 4 اف دو 0 اف دو 0 باش تجينا 3 عطيه لنا هو اف دو 1 est égal moins 1 plus 3 est égal à 2. نجيو نكتبو 2 f de 2 est égal oui لا مو عندنا الموان متاع الاكس عندنا الموان متاع الفونكسيون. اوكي سي بون. اوكي باهي دونك قلنا لهنا اف دو 2 شو ديما راه عندك لهنا موان الفونكسيون بتاعك موان زيكس بلس 3. اوكي دونك موان الاكس هي 2 بلس 3 est égal à 1. اوكي لهنا 1. اوكي تو التابلو نتاعنا نتاع الاف دو اكس يكمل. نمشيو تو للفونكسيون جي دو اكس.
تشوفوا في الإكران. أي مدام. اوكي باهي نمشيو توا لل جي دو اكس. كيف جي دو موان دو est égal 3 demi fois moins 2. وكي تجيو تكتبوا شو حاجة لاحظتها برشا يعملوها، كي تجي انت باش تكتب par exemple 3 demi fois moins 2 l'écriture هذه ما تجيش لازم تعمل البارونتيز. اوكي كيف ما عملتين. اوكي دو زوبيراسيون لهنا بحذا بعضهم فوا وموا ما تجيش. اوكي دونك لهنا ما غير ما تقعدوا تضربوا 3 فوا 2 6 عندنا 2 من الفوق و 2 من اللوطه تتنحى تقعد لنا موان 3. اوكي مادام ما عملتش لو موان دو نتاع الفونكسيون جي اكس. عليه 3 ديمي فوا موان دو. اوكي قعدت لهنا باهي دونك لهنا موان 2. دونك لهنا باش تجينا قلنا لهنا موان 3 موان 2 est égal à moins 5. دونك لهنا موان 5. كيف جي 2 موان 1. قاعدين تفهموا ولا لا ولا نزرب؟ والا ما كنتش تسمع ما نحكي انا على ما هم ما تكلموش جمله. باهي نمشي نكمل. باهي دونك لهنا جي 2 موان 1. دونك عندنا لهنا 3 demi fois moins 1 moins 2 est égal moins 3 demi moins 2. قداش تعطينا؟ moins 3 moins 2 fois 2 4 moins 3 moins 4 تعطينا moins 7 demi. توحدوا المقامات moins 7 demi moins 7 demi. G de 0 est égal à moins 2. Ok. G de 1 قداش؟ 3 demi fois 1 moins 2 est égal 3 demi moins 2 est égal 3 moins 2 fois 2 4. toi et 3 moins 4 تعطينا moins 1 demi. ok moins 1 demi. Donc G de 2 est égal 3 demi fois 2 moins 2. donc عندنا 2 من الفوق و 2 من اللوطه تتنحى تقعد لنا 3 moins 2 est égal à 1. اوكي التابلو متاعنا سي كمل. دونك خلينا نشوف. دونك نمشيو توا الريبريزونطاسيون تاعنا. باهي التابلو قدامكم انت نقلتوه. باهي اوكي تو نمشيو للريبريزونطاسيون. دونك عندنا الريبير نتاعنا نتوما خدموا بال لي كارو. اوكي دونك سي بون. دونك لهنا عندنا الاو. باهي لهنا باش نقسمها. اوكي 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 moins 1, moins 2, moins 3, moins 4, moins 5. اوكي باهي نبداو بالتابلو دو اف دو اكس. اف دو اكس شقلنا ناخذ نفس الكولور. عندنا موان 2 ليماج نتاعها 5. اوكي شفتوا كيفاش التابلو باش تقرا موان 2 ليماج نتاعها 5. نرجعوا لهنا لاكس هذا. شفتوا اللاكس هذا هو الاي اللي هي الاف دو اكس ليماج تاع الاكس.
هذا الاكس. اوكي دونك قلنا اول فالور، تبعوا نتوما التابلو قدامكم، التابلو نتاعكم كي نقلتو عندنا اول فالور موان 2. موان 2 ها هاي ليماج نتاعها 5. 5 الفوق عندنا 1 2 3 4 5. دونك اول بوان باش ناخذ نفس الكولور. اول بوان ها هاي. دوزيامون موان 1 ليماج نتاعها 4. موان 1 ليماج نتاعها 4. عندنا 1 2 3 4. اوكي. Troisièmement 0 3 l'image de 0 3 صفر 1 2 3 لهنا. Quatrièmement 1 2 l'image de 1 هي 2 1 2. donc ici dernièrement finalement 2 1 2 l'image نتاعها 1. donc هذه ال f de x. droite تتعدى من tous les points. اوكي طولوا فيه. اوكي هذه سي دلتا اف. نمشيو توا للدلتا جي. دلتا جي كيف الاكس عنا موان 2 موان 5. باهي عنا موان 2 موان 5 العكس عنا موان 1 موان 2 موان 3 موان 4 موان 5 ici. من بعد موان 1 موان 7 sur 2. موان 7 demi هي موان 3 et demi. اوكي عنا موان 1 موان 3 et demi. عنا 1 2 3 3 et demi donc à peu près l'un. Troisièmement 0 moins 2 0 moins 2 moins 1 moins 2. باهي مازالت 1 moins 1 demi. 1 l'image نتاعها هي moins 1 demi. على هنا ال 1 النص هنا 0 donc moins 1 demi لن. الاخرى عندنا 2 1 2 1 اللي هي نفس البوان اللي قالك تتعدى منه. اوكي راهي تجيكم راه مش باش يعطي معناتها يعطيها لكم طول، تجيكم راهي تنجم تجيكم طونجونت. اوكي باهي خلينا نزيد نشوف صحابكم. اوكي دونك هذه دلتا جي. سي بون ولا لا؟ سي بون مدام. وي مدام سي بون. علاش فما زوز بركة يتكلموا الاخرين وين؟ سي بون مدام واضحة. اوكي باهي مدام. اوكي باهي نمشيو للكيستيون الاخر. باهي كيستيون 4. باهي quatrièmement résoudre graphiquement. ما قالكش بار كالكول. ينجم راهو يعطيك راهو شو ينجم يعطيك الكيستيون يقولك بار دو ميثود بار كالكول و غرافيكمون. شفت غرافيكمون راهو من غير ما تخمم من غير ما تحط في مخك راهو باش تعمل بار كالكول. قالك غرافيكمون دونك من الفيغور ديريكت. بار كالكول فما حسابات. عملتها بار كالكول لا غلط. مادام قالك غرافيكمون من غير ما تكسر راسك طول تعمل غرافيكمون. باش نخدمها لكم. دونك هذا الكيستيون 4. دونك quatrièmement قالك résoudre graphiquement. résolution graphique. graphique. باهي أول la première عندنا équation f de x est égal à g de x. شوك يعطيك دو فونكسيون ايغو راهي السوليسيون تاعهم هي البوان دانترسيكسيون. اوكي حطوها في مخكم. كي يعطيكم
دو فونكسيون ايغو ويقول لكم ريزودر جرافيكمون راهي البوان دانترسيكسيون، نقطة التقاطع نتاعهم هي البوان هذي. تجي تقرا لي كوردوني نتاعها، لازمك على ذيك لازمك تاخذ ليشيل بالصحيح وتصور بالكدا باش تجيوك لي فالور كيف باش يجيوك لي فالور بالضبط وصحاح. اوكي دونك لهنا عندنا 2 و 1 اللي هي لو بوان هذي اللي هي ا. اوكي دونك لهنا كي يقول لكم دو فونكسيون ايغو راهي لو بوان دانترسيكسيون، نقطة التقاطع انترسيكسيون. دونك نقطة التقاطع اللي هي تجي تكتب له اس دون ار دو، ما تكتبلوش ليماج دو الاكس كهو. اوكي باهي خلينا نشوف الوقت لا يقص. باهي اقل من دقيقة ويقص. اوكي باهي مدام وي مدام نحس عليك دو كهو. دو خاطر انت سوليسيون كي باش تعمل انت ليكواسيون ريزوليسيون بتاعها باش تلقى كان الاكس. معناها ما نكتبوش 2 واحد. لا لا ها لا الاكس هكا هاو. اوكي ب مازالت البي اللي هي اف دو اكس سوبيريور و ايكالا جي دو اكس، هذه راهي مهمه راه باش تقعد تتبعكم. دونك لهنا نجيو نرجعو لهنا قالك اف دو اكس، شو اف دو اكس اكبر من جي دو اكس. ها هاي جي دو